پي ايس پي سربراهه مصطفيٰ ڪمال وفد سان گڏ ڪنگري هائوس پهچي فيليگ سربراهه ۽ حرن جي روحاني پيشوا پير پاڳاري سان ملاقات ڪئي. ملاقات دوران ٻنهي پارٽين پيپلز پارٽي خلاف اتحاد مضبوط ڪرڻ ۽ عوامي مسئلن تي گڏجي آواز اٿارڻ تي اتفاق ڪيو. ملاقات بعد ميڊيا سان ڳالهائيندي فنڪشنل ليگ جي صوبائي صدر ۽ وفاقي وزير پير صدرالدين شاهه راشدي چيو ته پيپلز پارٽي جي ڪرپشن خلاف مخالف ڌر جون سموريون پارٽيون متحد آهن. پير صدرالدين شاهه وڌيڪ چيو ته اسان کي ڇڏي ويندڙن جو ڪو به مستقبل ناهي ڇاڪاڻ ته اهي سڀ آزمايل آهن. جب الائنس مين ڇوڙ ڪي جا رهي هين تو وو پرو پيپلز پارٽي سوچ والي جا رهي هين يا اپني مفاد ڪي ليي جا رهي هين ان ڪا مستقبل انشاء الله آپ ڪو نظر آئي گا بليڪ هي ان ڪا مستقبل ادھر ڀي ڪڇ نهي هي وو سب آزمائي هين اور ان ني جو ڪرتوت ڪيي هين وو زرداري صاحب بچا نهي هي وو وقت پي وو چٺي نڪال ڪي بتائي گا ڪي يي يي آپ ني ڪيا هي. ان موقعي تي پي ايس پي سربراهه مصطفيٰ ڪمال چيو ته ملاقات دوران پتو پيو ته سڀني جي ڊائريڪشن ساڳي آهي، ان ڪري سنڌ جي مسئلن تي گڏيل آواز اٿارڻ تي اتفاق ٿيو آهي. سوچو مين الله ڪا شڪر هي ڪي ڪوئي فرق نهين هي سوچو مين ڪوئي فرق نهين هي هر هم مجهي بهت خوشي هي اس والي بات پي ڪي هم تمام لوگ ايڪ هي ڊائريڪشن ڪي طرف جو هي وو موو ڪر رهي هين. هڪ سوال جي جواب ۾ مصطفيٰ ڪمال چيو ته متحده پاڪستان جي پچ ئي نه رهي آهي، ان ڪري وڌيڪ وڪيٽون ڪيرائينداسين، چونڊن ۾ ان جو مستقبل اونداهو هوندو. ديکو وڪٽين تو جو هي وو ڪتني آپ تين چار آپ ڪي پاس گنتي ٺيڪ نهين هي تين چار نهين جو هي وو بهت زياده هي ساري ايم ڪيو ايم ڪي پاس پچ هي نهين هي وڪيٽ کڙي نهين هو رهي پچ هي نهين هي وو وو پچ هي نهين هي. ان کان اڳ حرن جي روحاني پيشوا پير پڳاري سان ٿيل اڍائي ڪلاڪ ڊگهي ملاقات کان پوء پي ايس پي اڳواڻن کي ڪنگري هائوس ۾ مانجهاندو پڻ ڏنو ويو. ڪئميرامين ڪليم کوکر سان گڏ Shabbir Lashari, Sindh T V news, Karachi.